توجور ترجعوا واش درنا قبل في الملتيبليكاسيون، نفس الحكاية هنا. هنا واش هي لا ميم شوز. كملت أسامة باسكو bon, toujours il faut penser, est-ce que le 6 هذه تكتب على الشكل 2 puissance quelque chose؟ est-ce que نقدروا نكتبوها على الشكل هذا 2 أس حاجة؟ on peut pas. ما نقدروش. D'accord. Donc l'astuce كيما درنا نفس لو برانسيب. واش نديرو؟ نحطوها على الجمع هذا، جمع نتاع دي شوز فيهم أعداد 2 puissance quelque chose. D'accord. Donc هذه 6 هذه واش تساوي؟ تساوي 2 plus 4. D'accord. واش تساوي؟ c'est 2 puissance 1 et زائد 2 puissance 2. D'accord. 2 puissance 2. ok. donc واش معناها راه ندير ديكالاج مرة واحدة وندير ديكالاج 2 مرات والنتيجة تاع لي 2 ديكالاج نجمعها. داكور. نفس المبدأ اللي شفناه في l'exercice numéro 3 هذا كيف Ok, on va essayer de le faire. متفاهمين؟ est-ce que vous avez bien compris هذه الحكاية le principe؟ مفهوم من هنا؟ donc ماني ما سمعت لا وي لا نو. Oui, madame. ok d'accord. donc واش قلنا راح نديرو ان ديكالاج. لا ديفيزيون نديرو لها بالاس اش وشي ار ولا ال؟ رايت. ار طرابيا نتاع البي ال. المرة الأولى ندير مرة واحدة والديكالاج الثاني واش نديروه تاع 2. بما أنه هنا حكاية الاس اش ار واش قلنا لازم إذا كان أكثر راح نحطوه في ريجستر سهل. داكا. دونك شوفوا هنا عندي باش النتيجة نجمعها دونك لازمني واحد فيهم قبل ما نبدا ندير ديكالاج واش ندير نحطو فيه نحتفظ به
في ما على باليش أنا par exemple إذا كان البي اش ماهوش مستخدم مثلا ولا في ال ولا في أي ريجستر واحد آخر je le sauvegarde ومن بعد ندير به الديكالاج ومن بعد الآخر ندير به ولا العكس ما يهمش داكوغ ومن بعد واش ندير في الآخر ندير عملية l'addition ما بيناتهم دونك لو اد نتاع واش تاع البي اش اللي ديكاليناه مرة والبي ال اللي ديكاليناه بزوج مرات بون نبدل هذا الاسم باش ما يصراش كونفوزيون نسميوه ريجستر ال وخلاص اوكي دونك نحتفظوا البي ال في ال نديروا له ديكالاج مرة واحدة من بعد هذا البي ال اوريجينال نديروا له ديكالاج زوج مرات ومن بعد نجمع ما بيناتهم والنتيجة وين نحطها في البي ال داكا فوالا دونك هكذا راني درت لا ديفيزيون سور 6 ماليغري كو راكم تشوفوا باللي عدد لي انستركسيون راهو كبير مقابل تكتب انستركسيون واحدة ولكن لو طون ديكزيكسيون راح تشوفوه صغير جدا بارابور للديف دوك نشوفو الليستينغ هذاك تاع لي انستركسيون نديرو اون كومباريزون ما بين لي دو انستركسيون ولا بلوتو لو ديف نحوسو على الديف ولا المو دونك شوفو لو كلوك سايكل هو في لا كولون هذا لا ديفيزيون شحال راهي إذا استخدمنا دي روجيستر 8 بيت تكون 80 ولا 90 كي نستخدمو روجيستر 16 بيت شوفو واش عندي 162 إذا استخدمت الميموار راح تكون هذه زايد حسب الآخر حسب لو مود ادريساج داكوغ دونك واش عندنا دونك راكم شايفين الأوردر تاعنا 90 رانا نخدمو بلي روجيستر 8 بيت دونك عندنا رانا 90 80 داكوغ شوفو تراش استخدمنا الاد 3 داكوغ استخدمنا اد 3 استخدمنا الموف 10 واستخدمنا لو ديكالاج SHR راكم تحسبوا معايا SHR دونك SHR vous la voyez راهي زوج دونك هادوك نحسبوهم ما يديباسيوليش 20 ما يديباسيوليش 20 كلوك سايكل بارابور للديف اللي راهي 80 90 داكوغ دونك ماليغري كو لو نومبر دي انستركسيون هنا راهم ياسر ما هو بصح ما يجيوش قدام قدام الديف وحدها داكوغ voyez l'utilité نتاع استخدام هذه لا solution par rapport لاستخدام تاع l'instruction diff c'est clair n'est-ce pas donc voilà donc حذاري هذه لا question دائما نحط فيها في الالغوريثم اللي نعطيه دائما نعطي فيها كاين instruction تاع division تستخدموا فيها le décalage d'accord soit 2 8 4 16 ما باليش 13 l'essentiel vous débrouillez حسب واش قرينا هنا donc la division نستخدم اول حاجه le SHR pardon d'accord ومن بعد اذا كانت qui s'écrit sous forme 2 puissance quelque chose directement vous faites le décalage le nombre هذا sinon واش ديروا la décomposition هذه تاع 2 puissance quelque chose وديروا
les procédures ça me diroha sur plusieurs étapes. Dirou peut-être 2 décalages, 3 décalages, 4 décalages واش تجي. d'accord نفس واش درنا في هذه les idées هنا. d'accord تقدروا ديروا la soustraction اذا كان باش تنقصوا شويه عدد les décalages. d'accord au lieu de faire plusieurs décalages تاع par exemple هنا تاع 5 ديروا décalage واحد وديروا soustraction au lieu de faire l'addition. vous n'êtes pas obligé de faire l'addition برك تقدروا la soustraction. بهذا le principe. ok voilà donc on y est presque 7 minutes. on va essayer de faire هذا. donc en principe c'est facile هذا نفس l'idée اللي درناها قبل. d'accord نفس l'idée تاع هذه فقط عندنا plusieurs نفس الفكرة هذه. تقدروا ديروا لنا هذا rapidement s'il vous plaît. مازالوا لنا 7 minutes. Très bien, Oussama continue. Monsieur, c'est le principe avec Oussama. Donc attention, je l'insère toujours les interrogations. Attention, le principe est facile. donc تهز هذه تحطها في dx وتبدأ تجمع le dx مع الأسي بعد le dx مع هذه. d'accord comme ça aucun. d'accord donc نبدأ par le dx نحط فيه le premier registre. d'accord voilà هكذاك. c'est ça aussi. donc tu continues هكذاك حتى تكملهم كامل. ok بعد le nombre هذاك الآخر. voilà donc هذا هو le programme qui correspond à l'instruction écrite par exemple on sait ici. هذا هو le programme تاعو. très bien donc Oussama c'est le seul qui m'a répondu. pourtant c'est facile. donc تولهوا ليها مليح هذه. toujours حوسوا على هذا لازم يكون محطوط هنا إذا كان ماهوش donc راح تهزوا هذا تحطوه في الدي اكس وتبداو شاك فوا تجمعوا تكملوا هذوك. حذاري من هذه النقطة هذه يعني غير سما بور ماسيغي اسكو راكم شايفين لها ولا لا. سي تو معليش. لا دوزيام بقات لنا أقل من دقيقة رابيدمون باسكو لا كانت كوبيت أنا ما نرجعوش. on va se dire au revoir ولا خليوها ديروا لها كابتور ديكرون وحوسوا عليها parce que demain on va faire une autre séance. j'aimerais bien ديرها la matinée. d'accord راح نبعث لكم un email. واش حنقول لكم على les interrogations برك. il y en a des gens ما داروش